بھئی محسن عماد بلوچ رمضانی ذکر پاک کریندے پئے ہن۔ ایندے بعد ذاکر بیگ، ظہور خان گورئی، اوندے بعد عدنان شفقت کھوسہ، اوندے بعد سید ریاض شاہ صاحب، رحیم خالد، اعجاز حسین مگسی، علامہ ناصر عباس محمد تشریف فرما ہن۔ ٻئے وی کافی ذاکرین اپݨا بیٹھن، حاضری ݙیسن۔ پہلے میں عرض کر چکا، ذاکر دی مجلس ہے، سارے ذاکر بانی حیثیت وچ ہن۔ اپݨے اپݨے ٹائم پڑھن تاکہ سارا ݙینہہ مجلس جاری رہ ونڄے۔ دیہات دی مجلس ہے، 4 بجے بعد بندے لبھدے نہیں۔ مہربانی ہو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ اللهم ارزقني شفاعة الحسين عليه السلام يوم الورود، وثبت لي قدم صدق عندك مع الحسين عليه السلام وأصحاب الحسين الذي بذلوا مهجهم دون الحسين عليه السلام۔ اللهم عجل لوليك الفرج۔ امام زمانہ دی پاک ذات تے بآواز بلند صلوات۔ اپݨے اپݨے، اللهم صل علی، جتنا مرحومین، مومنین، مومنات، شہدائے ملت جعفریہ ایں جہان توں ٹر ڳئن، انہاں دی برائے بلندی درجات صلوات بآواز بلند۔ اللہ۔ بالخصوص کریم اللہ آل محمد دی عزت تے عظمت دا صدقہ میرے بھائیاں دی پوڑی وچھائی اپݨی بارگاہ مقدس وچ قبول فرماؤ۔ اے ذکر دا واسطہ ہی میرا کریم اللہ میرے بھائی حسنین عباس کوں فرزند عظیم عطا فرما۔ جتنا ہی مالک اللہ بیمار کربلا دے ݙکھاں دا واسطہ ہی پیر بابا ریاض شاہ صاحب، او چاچے ہوݨی ٻیٹھن، بالخصوص امام حسین بادشاہ دے عزادار، پرسہ دار، ݙکھ تکلیفاں اچ، بیماریاں اچ مبتلا ہن، ذکر دا واسطہ ہی انہاں کوں صحت عاجلہ عطا فرما۔ ہک آمین اچی آکھائے، میرا دل چاہندے جو میں آکھاں، کریم اللہ وقت تک موت نہ ݙیویں، جب تک امام زمانہ دی زیارت نصیب نہ ہووے۔ ساݙے اکھیں دے سامݨے پردے ہن، امام زمانہ غائب نہیں۔ بابا عقیدہ رکھو، ساݙے اکھیں دے سامݨے پردے ہن۔ اساں اتنا متقی پرہیزگار کائنسے جو ساݙی اتنا طاقت ہووے جو اساں اپݨے وقت دے امام کوں ݙیکھ سڳوں۔ مالک اللہ ساکوں ایسا بݨا جو ساݙے لب ہوون، امام زمانہ دے قدم ہوون۔ مالک دے قدماں تے بوسہ ݙیوݨ دی توفیق عنایت فرمائے۔ میں ہک دعا منگداں، میݙے وطن آلیو، آمین سارے آکھے۔ میرا اللہ وقت تک موت ہی نہ ݙیویں جب تک شام و کربلا دی زیارت نصیب نہ۔ بندہ کربلا ونڄے، بھیݨ نال ہووے۔ میݙے وطن آلیو، بندہ شام ونڄے تاں دھی نال ہووے۔ حسنین بھئی، اے دعا عظیم ہے جو پتہ لڳدے، کربلا بھیݨ نال ہووے، پتہ لڳسی جو بھیݨ منت کریندی رہی ہے۔ شام دھی نال ہوسی، پتہ لڳسی جیڑھی ہر موڑ تے آہدی ہے، نہ مارو، میں نمازی دی دھی ہاں۔ مالک وسدا رکھے امام حسین دی اماں۔ میرا دل چاہندے میں ݙو لفظ حسین دے حوالے نال پڑھاں۔ جیکوں مسلماناں ٻہوں مارا ہے۔ اونویں تاں ہر پردہ دار کوں پیر ریاض شاہ اتنا مارا نے، اتنا مارا نے، پاک پردہ دار بیویاں کوں، میکوں معافی ݙیوائے۔ وطن تے جو ولیاں ہن، بھیݨ کوں بھرا نہیں پہچاݨ سڳا، دھیاں ماں کوں نہیں پہچاݨ سڳیاں۔ ایݙے اڄڑ کے ولیاں ہن پاک پردہ دار بیویاں۔ میں چند لفظ، میرے بعد میرے ویر موجود ہن، میرے بزرگ موجود ہن، مالک انہاں کوں وسدا رکھے۔ امام حسین دی اماں تساں سارے کوں وسدا رکھے۔ مالک بھئی حسنین دے جتنا مرحومین ایں جہان توں ٹر ڳئن، انہاں دی بخشش فرماوے۔ سادات و غیر سادات، میں چند لفظ حسین دے پڑھنن، سمجھ ویسو۔ میں کیونکہ میرے وطن والے ہو، تساں ڄاݨدے ہو، میں حسنین بھائی، میں بیبیاں دا ناں نہیں چیندا۔ ناں چاوݨا گناہ نہیں، بے ادبی نال چاوݨے پوندن۔ او مقام ہے جیندا پہرا ہی مولا عباس پیا ݙیندے۔ ناں میں نہیں چاوݨا، میں اشارے نال ݙسݨا چاہندا۔ میں اوں سئیݨ دے ݙکھ پڑھݨن جیکوں بابے زندگی اچ اتنا پیار نہ کیتا جتنا ظالماں ظلم کیتا ہے۔ سبحان اللہ۔ مالک عبادت قبول فرماوے۔ ڄاݨدے ہو، او سئیݨ ہے جیندی عمر 4 سال ہے۔ شام دے بازار دے وچ نا، ہک دی سطر پڑھ کے ویݨ کراں، شام دے بازار دے وچ نا، شمر حرام زادے نے ݙٹھے عمر ابن سعد لعنتی نے، جتھاں چاچا سلیم خان مولا غازی عباس دا سر ہا نا جیں گھوڑے نال، عمر ابن سعد حرامی نے چابک چا کے مارے گھوڑے کوں، تے گھوڑے دے منہ دے اتے لڳے چابک۔ شمر ݙیکھ کے آہدے، تیکوں پتہ نہیں محمد مصطفیٰ دی ہک حدیث ہے کہ حیواناں دے منہ تے نہ مارا کرو، جو حیوان اللہ دی تسبیح کریندن۔ ایہے لفظ سݨدی کھڑی حسین دی دھی سجاد دا دامن نپ کے آہدی ہے، شمر کوں آکھ میکوں ہی نہ مارے، میں ہی تاں اللہ دا قرآن پڑھدی ہاں نا۔ جی بابا، مالک عبادت قبول فرماوے۔ امام حسین دی اماں وسدا رکھی۔ زندان دے اندر میݙی سئیݨ دے ہتھ ٻدھے ہوئے ہوندے ہن۔ پھپھی دے قدمیں تے ہتھ رکھ کے آکھیا، اگر تیݙی اجازت ہووے میں ٻاہر دروازے تے ونڄ کے کھڑاں۔ میݙی سئیݨ آکھیا، معصومہ، ٻاہر ونڄݨ دی وجہ ݙسا۔ تساں ڄاݨدے ہو حسنین بھئی بندہ زخمی تھی ونڄے، کہیں حصے دے اتے اگر زخم لڳ ونڄے، ڈاکٹر آہدن، چاچا تریجھے ݙینہوار پٹی کھولو، زخم کوں ہوا لواؤ تاکہ آرام پہنچے۔ حسین دی دھی پھپھی دے قدمیں تے بوسہ ݙے کے آہدی اے، ٻاہر ویندی آں، متاں ہوا دا جھونکا آوے، میݙے کناں کوں راحت ملدی ہووے۔ سبحان اللہ۔ میݙی سئیݨ آکھیا، معصومہ ونڄ کے کھڑ۔ چھڑی دھی نہ کھڑدی ہئی، پیو تے پتریا کھڑے نا۔ بابا ریاض شاہ جی، عدنان بھائی، مولا امام حسین وسدا رکھے۔ میݙی سئیݨ دی حالت اے ہوندی ہئی، نال پیو تے پتریا آن کھڑے نا، انہاں دی حالت ہی انج ہوندی ہے جو ہتھ ٻدھے ہوئے ہوون نا۔ میݙے وطن آلیو، سپاہی کوشش کرن ہا کہ چھوٹے چھوٹے ٻال نہ آون، نہ سجاد دے اکھاں دی رت ݙیکھن، نہ معصومہ دے کناں دی رت۔ اڄ ڄاݨدے ہو کتھائیں ایسی ویڈیو چلدی پئی ہووے جیندے وچ قتل و غارت ہووے نا، خون جاری ہووے تاں باقاعدہ لکھیندن، کمزور دل آلے یا چھوٹے ٻال اے ویڈیو نہ ݙیکھن۔ میݙے وطن آلے کوشش کریندے ہن جو رت جاری نہ ݙیکھن چھوٹے ٻال، لیکن ٻال جبراً ہی روکو نا ٻالیں کوں، رکدے نہیں۔ شام دا ویلا تھی ویا، چھوٹے ٻال گھر ونڄن نا، ماواں آکھن نا کھاݨا کھاؤ، رو کے آکھن نا کھاݨا نسے کھاندے، اساں اڄ ہک غربت ݙٹھی ہے۔ ماواں آکھن نا کیسی غربت؟ آہدے ہن بازاراں ہے جیڑھا پتھر جھلیندا ہا۔ جی بابا، سبحان اللہ، تیاری کر پئے، ہنج ڄاݨے تاں میری سئیݨ ڄاݨے۔ اے ہنج تیرے تے میرے وس دی ڳالھ نہیں۔ آنسو اوندے آندن جیندی اکھ دے تلے میری سئیݨ دا رومال آندے۔ جݙاں آنسو جاری تھی ونڄن، میری سئیݨ او رومال چا کے کربلا لڳی ویندی ہے، آہدی ہے، جاڳ، تیرے زخمیں دا علاج گھن آئی ہاں۔ چھوٹے ٻال روون نا، پردہ دار آ کھڑے نا امام سجاد علیہ السلام دے کول۔ مولا کوں روندا ݙیکھ کے وت حسین دی دھی دے کول آ کے ترے سوال کرن نا، بی بی، اے ݙسو کتھوں دے وسدے ہو؟ میݙے وطن آلیو، میݙی سئیݨ رو کے آکھیا، جی اساں غریب الوطن ہیں۔ تہاݙی ذات؟ میݙی سئیݨ آہدی، جیڑھے اڄڑ ویندن ذاتاں نہیں پچھیدیاں۔ کݙی وطن تے ونڄݨ دی تہاݙی امید ہے؟ میݙی سئیݨ آکھیا، او سجاد روندا ٻیٹھے، اوندے کول پچھو۔ باقر دے بابے کول پچھن نا۔ امام سجاد آکھے نا، اوں ݙیہاڑ آوے جݙاں میݙی بھیݨ نہ کھڑی ہووے۔ میݙے وطن آلیو، امام ڄاݨدے ہن جو ہر کہیں ونڄݨے، او جیں شام سمݨے۔ سبحان اللہ۔ بابا مالک عبادت قبول فرماوے۔ امام حسین دی اماں حسنین بی ٻچڑا عطا فرماوے۔ اتھاں روݨ دا پتہ ہی قبر اچ لڳسی، جݙاں قبر دا دروازہ بند ہوسی، مومن دی روح پریشان ہوسی جو کون ہے جیڑھا میݙی ضمانت ݙیوے۔ میں کتاب وچ پڑھے، پاسے نالوں ہک بی بی the ویݨ آسی، نہ رو، ماء حسین دی ضامن۔ میݙی سئیݨ وسدا رکھیں، عورتاں آ کے ݙیکھن کیڑھی حالت ہے، پیو تے پتر روندے ٻیٹھن، حسین دی دھی نظر نہیں آئی۔ شام دی 1 وڄے عورت امام سجاد دے کول آ کھڑی ہے، قیدیا ݙسا کݙاں وطن تے ول ویسیں؟ میݙے وطن آلیو، امام سجاد جواب نہیں ݙتا۔ ٻئی عورت آہدی ہے، جلدی کر، متاں تیݙی بھیݨ آ ونڄے۔ میݙے وطن آلیو، بھیݨ بھیݨ دے آوݨ دا ناں ہے۔ امام سجاد دی پیشانی دیوار نال لڳی ہے۔ عورتیں دے پاسے ݙیکھ کے آہدن، نہ روؤ، میری بھیݨ دے آوݨ دی موسم مک ڳئی ہے۔ عورتاں اڳاں ودھ کے آہدن، قیدی ݙسا، تیݙی بھیݨ ستی ہوئی ہے؟ سید آہدے، نہیں، وطن تے ٹر ڳئی ہے۔ میݙے وطن آلیو، لفظ وطن ہے۔ امام آہدن، نہ روؤ، جے او وطن تے ڳئی ہووے ہا، میݙی پھوپھی قید۔ جی بابا، امام فرمیندن، حالی تک میݙیاں پھوپھیاں قید اچ ہن۔ عورتاں آہدن، سجاد، اے ݙسا، نہ ستی ہوئی ہے، نہ وطن تے ڳئی ہے، ول کن ڳئی ہے؟ میݙے وطن آلیو، امام سجاد دی رت جاری تھئی ہے۔ سید آہدن، میݙی بھیݨ مر ڳئی ہے۔ مر ونڄݨ دا ناں ہے۔ عورتاں آہدن، قیدیا، کہیں دا کوئی مرے، منادی آ کے ندا ݙیندن، لوگ آ کے جنازہ چویندن، میت چویندن، جنازہ دفن ہی کرویندن۔ سجاد، اساں تاں نہیں سݨا جو تیݙی بھیݨ مر ڳئی ہے۔ امام سجاد فرمیندن، گھر لڳے ونڄے، مرد کول پچھے، جمعے دا روزہ، ہک نکا جیہا قیدی ہا جیڑھا سݙیندا، لوگو،